رپورٹ شما دلگوش کت، اے درگت ءَ ما گپ ءُ حال کنیں سماجی کارکن سمی زرکون ءَ گوں کہ آ اے وہد ءَ استیں سیلابی صورتحال ءِ سرا کافی استیں متحرک ایں اور مشکلات ءَ، متاثرین ءِ مشکلات ءَ بیان کنگ ءَ ایں، ہمائی گون ءَ گپ ءُ حال کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ واجہ پیسرا تئی باز منت وار ءَ ٹائم دیگ ءَ۔ شما چے گوشیتاں کہ انوگے جو اے ہور ءُ ہارا کہ یک مزنیں کچی ءَ تباہی بوتگ، بلوچستان ءِ بابت ءَ اگاں ما شمئے گون ءَ گپ بکنیں تو بلوچستان ءِ اے وہد ءَ شما سیلابی صورتحال ءَ چون چارگ ءَ، اودے حالات انو چون ءَ، متاثرین ءَ چے چے مشکلات درپیش ایں؟ شمئے باز مہربانی، سلامت بات ئے۔ باز امپورٹنٹ ایشو ءِ سرا جی منا زرتگ ئے۔ بلوچستان ءِ حالات چونکہ چون پورا ملک ءِ حالات ہمے وڑا ایں، لیکن بلوچستان ءِ کیس کموکے اسپیشل ایں۔ بلوچستان ہمیشہ ڈیزاسٹر پرون علاقہ ءِ تہا شمار بی۔ وختے آدا ڈکال ایں، پدا ڈکال ختم بی، پہ فلیش فلڈز آں، سیلاب کاہاں، تو ہمیشہ کہ استیں اے آفاتانی دیم ءَ ایں۔ اے بازی ءَ کہ ہمے سیلاب آتگاں اور ہمے ہورگواری ءَ کہ بوتہ باز مزنیں تباہی ءَ کرتہ بلوچستان ءِ تہا، مختلف اسپیکٹس آں۔ یک تو ایشیں کہ ڈائریکٹ فلیش فلڈ آت، ہر کس آئی دیم ءَ آت یا لوگ اتاں یا ملک اتاں، زمین اتاں، آوانا ہم تباہ کو، بلکہ پدا کنٹینیوسلی کہ ہمے ہور چلگ ءَ ات، ہور گوارگ ءَ ات، ایشی ءَ چہ بلوچستان ءِ گیشتر آبادی ءِ مکان کچہ ہاں و کچہ ءِ مکاناں باز مزنیں نقصانے داتا۔ تو ساری ءَ ہمے گوشگ، ساری ءَ کہ چون شما وتی رپورٹ ءِ تہا شیئر کرتہ، چند سو کلومیٹر یا چند ہزار کلومیٹر روڈ کمیونیکیشن تباہ بوتہ، بلکہ من تو ہمے گوشیں کہ روڈ کمیونیکیشن ءِ حوالہ باز مزنیں تباہی یے بوتہ۔ اور ہمے کہ ڈیٹا مختلف سائٹس آں شیئر بئیگ ءَ ایں، اے ڈیٹا ہمے وڑیں کہ ہمادا کہ ایکسس است ایں، ہر کسے ایکسس است ایں انفارمیشن ءِ، ہما ڈیٹا رسگ ءَ ایں۔ تنگزی گیشتر ہمے وڑیں علاقہ استاں کہ آدا مخلوق ءِ ایکسس نے، او کسا سما نہ ایں کہ چنکس ڈیتھ بوتا۔ ڈیتھ ءِ رندا، ہمے سیلابانی رندا کہ یک تو ہمے یک بارے سیلاب نقصان دات، اشی رندا کہ نقصاناتاں آپ زیادہ گیشتراں۔ سیلاب ءِ وجہ چہ تئی ہر چکس آپ، وروک ءِ آپ ایں، آ کنٹامینیٹڈ بیتا، آئی وجہ چہ مختلف بیماری پیدا بئیگ ءَ ایں۔ ہمے سیلاب ءِ آپ ءِ وجہ چہ یک ورگے ایں، یک ہما آپ ءِ تہا اگر تو ٹریول کنے یا آپ ءِ گوں تئی استعمال بی، سکن ڈیزیزز یا مختلف بیماری کہ استیں گیشتر بوتگاں۔ ٹھیک واجہ، انچو کہ تو بیماریانی ذکر کو کہ اے سیلابا چہ پد استی بیماری سر چست کنگ ءَ، مختلف بیماری کہ متاثرین زیادہ تر ایشی شکار بوئگ ءَ۔ شما چے گوشے، انچو کہ ما گندے کہ شما استی ہر وہد ءَ غذائی قلت ءِ سرا، شما استی چکانی نشو و نما ءِ سرا شے پروگرام منعقد کتا، اشی سرا کار برجم داشتا، تو اے سیلابا چہ پد شما چے سرپد بئے کہ بلوچستان چونکہ چونا ہم استی پیسرا چہ غذائی قلت ءِ شکار ایں، اودے ایمرجنسی ایں اودا، شما چے سرپد بئے کہ اشی اثرات چون کپنت نوں؟ جی، اے سیلاب ءِ بابت ءَ ما اشرا اے وڑ چارگا اوں، من ساری اے ڈیٹا شیئر بکنیں کہ 2018 ءِ تہا گورنمنٹ آف بلوچستان غذائی قلت ءِ حوالہ ءَ ایمرجنسی نافذ کرتا۔ ہما ٹائم ءَ مئے ڈیٹا ہمے وڑ ات کہ ہر کس وتی عمر ءِ مطابق آئی قد کسن ءِ 46% مئے، 46.6% یعنی 46.6% چکانی کہ استیں وتی عمر ءِ مطابق ءَ قد کسن ایں۔ اور 18 فیصد چک ہمے وڑاں کہ آوانی بالکل گروتھ سٹاپ ایں، ویسٹڈ آں۔ تو اے بو سیلاب ءَ چہ ساری صورتحال۔ سیلاب ءِ رندا اے وڑ بو، اچھا، سیلاب ءِ ساری ءَ تئی 49 پوائنٹ سمتھنگ پرسنٹیج ات کہ غذائی قلت ءِ شکار ات، یعنی سئے وخت ءِ نان آواناں نہ رسگ ءَ ات پورا آبادی ءِ تہا۔ تو سیلاب دگہ نقصانانی گوں ہوار ہوار ہمے وڑ کرتگ کہ یک تو ملکاناں، زمیناناں تباہ کرتگ، ہر چکس فوڈ ءِ ذخیرہ گون ات، ورگ ءِ چیز ءِ ذخیرہ گون ات، اے ہم سیلاب ءِ تہا ڈیمیج بوتگ۔ تو ایشی من اثرات ءَ باز مشکل وخت ءَ گندگا اوں، ایشی اثرات باز خراب اثرات گندگا اوں کہ بی اگر ایشی سرا گورنمنٹ اور مختلف کہ استیں ادارہ کہ کار کنگا، اگر ایشرا سیریس نہ زرتن تو فوڈ انسیکیورٹی باز زیادہ بی بلوچستان ءِ تہا۔ اچھا واجہ، شما چے سرپد بے ایشی حل چے بوت کن؟ چونکہ چونا ہم استے قحط ءِ شکاریں اور اودا مردم گیشتر استے ورد و وراک ءِ سبب استے بازیں نادراہیانی شکار بینت کہ شری وڑی ورد و وراک نہ رسگے اور دومی استے اے آفت اتکا تو ایشی چہ بعد تو استے متاثرین گیشتر بینت، ایشی حل چے بیت کنت؟ جی، ایشی امیڈیٹلی حل تو ہمیش ایں کہ اے ٹائم ءَ کہ کجام فیز ءَ بلوچستان گوزگ ءَ ایں، ادا ہمرا مخلوق ءَ ریسکیو کنگی ایں، یعنی زندہ ءِ لگ ءِ واسطہ آوانی یا فوڈ سپلائی سک ضرورت ہیں، کمیونیکیشن چینل بحال بہ باں، روڈ اور ٹیلیفونک کمیونیکیشن اور ہر کجام جگہ موبائل سگنل وغیرہ ہستیں امیڈیٹلی، تو یہ بہ بی کہ مخلوق ءَ اندازہ، حکومت ءَ یا کارکنوک ادارہ ہاں اندازہ بہ بی کہ چے پیمیں چیزے اندازہ ہانی سرا اندازہ بی کہ ساری ءَ بلوچستان ڈکالے شکار ات اور ڈکالے رندا ویسے فوڈ انسیکیورٹی ات، ڈکالے موجودگی ءَ، ڈکالے رندا ہر چنکس کہ فوڈ اویلیبل ات، اے ہم ضائع بو۔ تو اشتا اے بیگ لوٹی کہ بالکل فل فلیج یک پروگرام لانچ بہ بی۔ گورنمنٹ ءِ سطح ءَ مختلف ادارہ آناں یک پاتھ وے گورنمنٹ بدنتے کہ اے سیکٹر ءَ نوں من کار کنگا اوں، اے سیکٹر یا اے پرٹیکولر ایریا ءَ شما کار بکنے۔ ڈیزاسٹر ءِ رند ءَ یک تجربہ منا ہمے گوشی کہ ڈیزاسٹر ءِ رند ءَ اگر تا پلاننگ ٹھیک نہ کنے تو ڈپلیکیشن بی کارانی اور ریسورسز ضائع باں۔ تو نوں کہ من چون پورا بلوچستان ءِ تھا گندگا اوں، سوشل میڈیا ءِ سرا، بلکہ پورا پاکستان اور دری ملک ءَ ہر چکس ہمے گوار و براس ہستاں، سک مدد کنگ ءِ کوشش کنگا ایں، مدد کنگا ایں، لیکن ایشی تھا یک فیئر یا یک خوف ایش ایں کہ ڈپلیکیشن مہ بی۔ آئی مثال من انچو داتا کنیں کہ جاگہ ءَ فوڈ ڈسٹریبیوٹ بوتا، یک بار یک گروپ ءَ کرتا، پدا دومی گروپ کرتا، پدا سیمی گروپ کرتا۔ ایشتا رول گورنمنٹ ءِ بی کہ آ یک کوآرڈینیشن میکانزم ءَ جوڑ بکاں اور آ سماجی ادارہ آناں ہر کس شخصیات ءِ حوالہ ہر چی کار کنگ لوٹی، آواناں یک گائیڈنس ءَ بدنت۔ امیڈیٹلی اے بوتگاں۔ اچھا، واجہ، انچو کہ اے سیلاب ءَ کہ استے، سیلاب ءَ چہ پد استے خطرناک صورتحال استے، دیمپانی ءِ، خاص طور پر بلوچستان ءَ اگر گپ بکنی کہ بلوچستان ءَ گیش استے تباہی بوتگ، شما چے سرپد بئے کہ ہر پڑ بہ بی استے متاثر، چہ زراعت بہ بی یا طبی حوالے ءَ بہ بیتیں، تو مردمانی متاثرین کہ اے استے مزنیں کچے ءَ متاثر بوتگاں، شانی واپس بحالی، ریہیبلیٹیشن ءِ واسطہ چونیں اقدامات زورگ ءِ ضرورت ایں؟ جی، ریہیبلیٹیشن ءِ واسطہ اقدامات، مختلف اقدامات گورنمنٹ زرتکاں۔ بیسیکلی ہما پیم ءَ کہ اے پیم ءَ تباہی بوتا، اے پیم ءَ ڈیزاسٹر کہ اے بازی آتا، اے باز مزن ایں۔ وتی شدت ءِ حساب، نقصاناتانی حساب ءَ اشتا میجرلی لیڈ کنگ ءِ ذمہ واری گورنمنٹ ءِ بی، اور گورنمنٹ اشتا وتی گوں مزوری کہ پرچہ ما زاناں وتی گورنمنٹ ءِ یک لمیٹیشن استیں، آوانی یک وس استیں، آئی ءَ چہ گیشتر کرت نہ کن۔ تو گورنمنٹ ءِ مین رول بی اشتا کوآرڈینیشن کنگ اور پورا دنیا ءَ چہ ہیلپ لوٹگ کہ انسانی زندگی ءِ، انسانی بقا ءِ سوال ایں۔ تو دنیا اگر اشتا وتی انوالومنٹ ءَ بکاں، you N agencies اور مختلف ہر چنکس کہ استیں مدد کنوکیں ادارہ جوڑ بوتگاں، ایشرا فل فلیج فیسلٹیٹ بکناں، پدا چیزے شاید مخلوق ریہیبلٹیٹ بوت کاں۔ اور ریہیبلٹیشن ءِ مختلف پروگرام گورنمنٹ اور پرائیویٹ سیکٹر ہر دو لانچ بکناں۔ پرچہ یک بارے انسانی زندگی ءَ بچائینگی ایں، پدا انسانی زندگی ءَ چلائینگی ایں۔ چلائینگ ءِ واسطہ ایش ایں کہ مختلف پروگرام لانچ باں، تنگسی دنیا مئے، اے جہان ءَ مئے مدد نہ کرتا، منی خیال ایں کہ اما ریہیبلٹیشن سک مشکل ایں، باز مشکلات ءَ گوں اما ریہیبلٹیٹ بوت کناں۔ واجہ ترا چہ جست کنگ لوٹی، چونکہ تئی وتی سیادی ہم کوہلو ءَ چہ استے، تو کوہلو ہم اے وہد ءَ استے باز افیکٹڈ ایں۔ تو ایشی ءَ چہ استے کوہلو ءَ انی شمئے جاورحال چونا، چنچو تباہی بوتگ اے ہور و ہارا چہ، اور اودے متاثرین استے، چے تعداد استے کہول متاثر بوتا؟ جی، چونکہ پورا بلوچستان متاثر بوتا، ہمے وڑا کوہلو ہم متاثر بوتا۔ کوہلو ءِ کنڈیشن ہم ہمیش ات کہ ساری ءَ انتہائی شدید ڈکال ات، پہ انسان ءَ، پہ ساہدار ءَ ورگ ءِ آپ انتہائی محدود ات، بازیں جاگہ ختم بوت ات۔ پدا یکدم اے باز مزن لیول ءِ ہور گواری بوتا اور فلیش فلڈ آتگاں۔ ہمے ڈکال ءِ وجہ چہ اکثر پاپولیشن، چونکہ کوہلو ءِ میجر پاپولیشن مالدار آں، پس و بز داروکیں مردمانی تعداد گیشتر ایں، تعداد زیادہ ایں، تو آ ہمیشہ مال ءِ واسطہ ترا آپ ءِ کشا نندگ لوٹی۔ تو اے مخلوق آدا آپ ءِ کشا نشتگاں، یکدم کہ سیلاب آتگاں، انتہائی انسانی جانانی اور جانورانی باز مزنیں لائیو سٹاک ءِ نقصان بوتا۔ تو اور آئی علاوہ کہ ہر چنکس گساں کوہلو ءِ 98%، من گوشت کنی کہ پورا کوہلو ءِ گس کچا ہاں، ہاک ءَ چہ جوڑ کنگ بوتگاں، چونکہ ریسٹ آف the Balochistan ءِ باز جاگہ گیشتر آں، باز جاگہ کم آں، تو کوہلو ءَ باز زیادہ آتاں۔ 7، 8 روچ مسلسل ہورانی وجہ چہ اے لوگ نوں استعمال ہمارا کہ سیلاب پروشتا تو پروشتا، ہما کہ ہورا اشرا جتا عام رہائش قابل نہ۔ تو من اے گوشت کنی کہ پاپولیشن ءِ باز مزنیں حصہ نوں بغیر لوگ ءَ یا ٹینٹیج ءِ تھا یا جھگیانی تھا یا بلوچی کڑیانی تھا رہائش کنگ ءَ ایں۔ اور آوانی ریہیبلیٹیشن باز زیادہ ضروری ایں کہ یک بارے آوانی رہائش معاملہ حل بہ بی اور ورگ اور دگہ چیزانی معاملہ شر بہ بی، پدا اے ریہیبلیٹیٹ بوت کناں۔ اچھا، واجہ انچو کہ ما چاریں کہ استے اے وہدا مزنیں کچیا تو متاثرین ہستاں اودا بلوچستان ءِ تہا، لیکن انچو کہ شما بحیثیت سوشل ورکر چونکہ کافی شما دیما اتاں، فلاحی کارا استے چست و ہیری شما کنگا ئے، شما چی سرپد بئے، شما چے جست کنگ لوٹے، آیا شما گورنمنٹ ءِ استے زرتگیں اقدامات ءَ چہ مطمئن ئے یا نہ؟ اور اے پیمیں قدرتی آفات کہ بینت، آئی ءِ تہا استے سوشل ورکرانی اور فرائض و ذمہ داری چے بوت کناں؟ من ساری ءِ سوال ءِ دومی سے سرا کائیں کہ سماجی ایکٹیوسٹانی یا سوشل ورکرانی رول چے بوت کاں۔ اشتا من ہمے گوشیں کہ ایکٹیوسٹانی بیسکلی رول ہمیش ایں کہ آ انفارمیشن شیئرنگ بکناں کہ پورا دنیا را سما بہ بی۔ تو ہر مردم ءِ قدرتی آفات ءِ دوران یک رول اش ایں کہ آ رپورٹنگ بکاں، سوشل میڈیا ہم مرا یک راہے داتا، یک سرپدی یے داتا آئی ذریعہ اور آئی تا خیال بکاں کہ سمپتھی گین کنگ ءِ واسطہ یک مزن ایڈ اے موجودہ ڈیزاسٹر ءِ تا من چیز فیل کنگا اوں کہ مخلوق سمپتھی گین کنگ ءِ واسطہ ہم، ہمدردی زورگ ءِ واسطہ فیک رپورٹنگ ہم باز جاگہ چہ کنگا۔ آ فیک رپورٹنگ ءِ نقصان ایش ایں کہ اگر حکومتی ذمہ داری ادارہ یا پرائیویٹ ذمہ دار ادارہ آ دکاں اور آوانا ہما چیز نہ ملی کہ آ چیز رپورٹ بوتگاں، ڈیتھس آنی حوالہ ءَ یا بیماری آنی حوالہ ءَ یا دگہ نقصان ءِ حوالہ ءَ۔ آئی مثال من داتہ کنیں کہ کوئٹہ ءِ تا ولی تنگی ڈیم ءِ حوالہ ءَ ہمے مشہور بو کہ ولی تنگی ڈیم کہ استیں پرشگ ءَ ایں۔ تو باز مزن پاپولیشن ءِ مائیگریٹ بو مختلف، تو آ موب ءِ تا بازیں مخلوقانی نقصان بوتا، باز ٹپی بوتگاں۔ تو ٹھیک ہے واجہ، اگر شما مارا ہچ کنگا، شمارا چہ اے ہم جست کنگ لوٹے کہ شما وتی گپے توکا اے ہم گوشت کہ استے سوشل ورکر کہ استے راستی حال شنگ بکننتے اور استے وتی ایریا انفارمیشن بدینتے سوشل میڈیا تہا یا میڈیا پلیٹ فارم ءَ۔ شمارا چہ اے ہم زانگ لوٹے کہ اے وہدا اگر ما بچارے کہ انچو استے فلاحی کار کنگ بوگا، فلاحی تنظیم استے دیما اتکگا، تو آ استے مزنیں کساسے ءَ کمک ءَ دیما اتکگا، یک جوانیں گامگیجے، یک شریں استے کارے کنگیا۔ تو شما سرپد نہ بئے کہ آ ہم تنظیم استے، آیانا کہ ہر جاگہ چہ فنڈ یا کمکے رسیتی، آ وتی ڈیٹیا ہم استے ویب سائٹ ءَ وتی شیئر بکناں تاکہ کمک خرد برد مہ بنتی۔ جی، اے اخلاقی ذمہ داری ایں کہ ہر چنگا ترا ایڈ رسی یا مدد رسی، ایشرا، ایشی فیڈ بیک دئیگ ہما مردماں سک ضروری ایں کہ ہما ترا ایڈ داتا۔ دومی جنرل پبلک ءَ دئیگ سک زیادہ ضروری ایں کہ جنرل پبلک ءَ سما بہ بی کہ ترا چنکس فنڈ رسیتا یا ترا مخلوق چنکس مدد کرتا اور آئی تا چنکس خرچ بوتا۔ تو بالکل ویب سائٹانی سرا من تو ہمے گوشیں اخلاقاً اور قانوناً ہم پابندی ہستیں کہ آ وتی انفارمیشن ءَ بجناں۔ ٹھیک واجہ، باز باز منتواراں وش نیوز ءَ ٹائم دیگ ءِ واستہ۔ سمی زرکور مئے گون ءَ گپ و حال کنگ ءَ، گپ و حال شما دلگوش کت۔ سوشل ایکٹیوسٹے کہ استی اے پیمیں کار ءَ دیمے اور آئی ءِ گپ و حال شما دلگوش کتاں اور اے وہد ءَ استی آ چونکہ وانگ و زانگ ءِ سرا کافی دیما ایں اور ایشی علاوہ کہ سیلاب زدگانی بحالی ءِ واستہ ہم آیانی فلاحی کار ءِ واستہ دیما دیما ایں، چونکہ آئی ءَ اے ہم گوشت استی سوشل اخلاقی طور پر استی جو سوشل ورکراں کہ آ اے وہد ءَ کار کنگیاں کہ باز جوانیں گامگیجے آیانا چست کتگ، انسانی ہمدردی بنیادا کہ آ دیما پیش پیش آں، آ بایدے کہ استی آیانا ہرچ کمکے رسگئیں آ ہم وتی ویب سائٹ ءَ شیئر بکناں تاکہ ہرچ کمکے رسگئیں آ متاثرین ءَ حقداراں برسنت۔